السلام عليكم. اذا دابا غنشوفوا لو كور اللي ما عندكمش نتومايا في البروغرام، خصوصا بور بي سي بيوف. دونك حتى السيونس، لا سيونس مات مازال شافوها في السيزيام. دونك حنا ما كيهمناش، غادي نعاودوا الكور من الاول وغنشوفوا التفاصيل ديالها. اذا الجينوجينيتيك او بيان لو جيني جينيتيك، اشنو هو لا ديفينيسيون ديال الجيني جينيتيك؟ لو جيني جينيتيك et l'ensemble des techniques. Donc ce sont des techniques. Le génie génétique, c'est l'ensemble des techniques et des outils. Donc on a les techniques ou les outils, les kinstamlof fait le génie génétique. OK? Qui permettent de transférer des gènes, donc des gènes d'une espèce à une autre. Ça fait. Donc le rôle d'ELAD, le génie génétique, le principe du génie génétique, c'est le transfert d'ELAD, les gènes d'une espèce à l'autre. Puis maintenant, quand nous avons maintenant un gène de la plante, de la nepta, ou que nous avons fait un autre animal. Par exemple, je vous donne un exemple concret. Par exemple, nous avons le gène de l'insuline ديال humain فهمتي، و كندخلو او لانترودوي او لو ترانسفير دون لا باكتيري، نعطيو لا باكتيري افان دو برودوير لانسولين هومان. دونك بحال هاد الشكل، هذا ان اكزامبل كونكري. دونك بيرميت دو ترانسفيري دي جين دون اسبيس ا ان اوتر افان دو لوي اكيرير le caractère désiré. Donc le هدف شنو هو؟ هو باش نعطيو لهاد la bactérie la propriété de produire par exemple l'insuline. Donc كاين واحد الكاركتير، parfois كتكون غير شي كاركتير بغينا نعطيوها لواحد الحيوان، كنهزوها كنمشيو نقلبوا على لي جين ريسبونسابل دو سو كاركتير او لي زون ايتترا ايتترا. On va voir les étapes du génie génétique. D'accord؟ شنو هما لي زيتاب؟ إذن تبعوا معايا هاد لي زيتاب مزيان باش نعرفوا واش غندير. إذن لا بروميير ايتاب كونسيست ا ايزولي لو جين ا ترانسفير. إذن ملي كنعرفوا لو كاركتير ديزيري و بيان لا بروتين لي باغين حنايا، كنمشيو نقلبوا على لو جين ديالو، لو جين كود بور ان بور ان بروتين، و لا بروتين سافا نو دوني لو كاركتير. اوكي، دونك حنا كناخذوا لو جين لي بغينا. هذاك لو جين كاين في لو نويو دو ديال واحد الخليه مثلا، حنا خاصنا نديرو ليه ليزولمون ديالو، نخرجوه بور لو ترانسفيري ابري. كنسميو هذاك لو جين ريشيرشي او بيان لو جين ديزيري لي باغي انا. دوزيام ايتاب كونسيست ا ايزولي اي اوفرير لو بلاسميد. اشنو هو البلازميد؟ راه غادي نتكلم على البلازميد. بلازميد سي تين موليكيل د دي ان سيركولير، و كنستعملو كوم ان فيكتور دو ترانسفير، يعني هو اللي غادي ينقل لينا لو جين ديالي باش ندخلو للباكتيري، باش ندخلو ابري لا باكتير. هي التروازيام ايتاب. داكوغ، اذا غنديرو ليزولمون بعدا. حنت هاد لي بلازميد سو تروف دون لي باكتيري، كاينين في وسط لي باكتيري، هما سو سون اوتونوم. راه غنشوفو الديفينيسيون ديال لي بلازميد. كنعزلوهم كنخرجوهم من لي باكتيري وكنفتحوهم. دونك لوفيرتور دي بلازميد سو في بار دي زوتي. هادو هما لي زوتي ديال الجيني جينيتيك. شنو هما هاد لي زوتي؟ هما لي زونزيم دو ريستريكسيون. لي زونزيم دو ريستريكسيون sont capables de couper l'ADN à des sites bien précis. Je veux isoler mon gène, donc je vais utiliser les enzymes de restriction pour couper l'ADN. La molécule d'ADN il est très longue, mais je veux isoler seulement un morceau, un fragment, هو لو جين ديزيري او بيان لو جين ريشيرشي. اش غادي ندير؟ غنستعمل هاد لي زونزيم دو ريستريكسيون كي مو بيرمي دو كوبي لا دي ان او بيان لو جين ديزيري. وديك الساعه كنتسمى
راني عزلت او بيان جي ايزولي مون جين او بيان لو جين ريشيرشي. Si de même manière, le plasmide, ça va être ouvré, donc on va y ouvrir par les enzymes de restriction, même enzymes de restriction. Donc, je dois utiliser même enzymes de restriction parce qu'on a rechauffé les différentes enzymes de restriction, le rôle de l'homme, je ne peux dire. D'accord? Donc, on va utiliser les enzymes de restriction, LH. باش تكون عندي كيف ما غادي نشوف دي بو كويزيف كتسهل عليا لانتيغراسيون دو جين ديزير. دونك غنشوفوا هادشي بالتفاصيل، غير تبعوا معايا المراحل. من بعد ملي كندير لانتيغراسيون دي جين دون لو بلازميد كنحصل، دونك جو في اوبتونير ان بلازميد ريكومبيني. L'étape suivante est l'introduction du plasmide recombiné dans une cellule hôte. Donc, on va mettre le plasmide recombiné dans une cellule hôte, qui est une bactérie. La cellule devient une cellule recombinée ou bien une cellule génétiquement modifiée. L'étape suivante est la mise en culture du cellule recombinée. La mise en culture se fait dans des boîtes à pétri ou bien dans un milieu de culture. Pour but, pour la multiplication des plasmides et de gènes. Les plasmides sont autonomes, seront aussi multipliés. Le gène il est intégré dans le plasmide, le gène aussi sera dupliqué ou bien multiplié. من بعد لا ديرنيير ايتاب كونسيست ا اكسبريمي لو جين. دونك نتكلموا على ليكسبريسيون دو لافورماسيون جينيتيك. لو جين سافا ايتر اكسبريمي، بمعنى غادي يعطينا لا ايرن ام، ومن بعد غيعطينا لا بروتين ديزيري دون لي سيلول ريكومبيني اي لا ريكولت افان. دونك في النهايه je vais récolter le produit final ou la protéine recherchée. Achna huwa le plasmide ra shrahna lekoum huwa bhal chi halqa, mais c'est un ADN circulaire. Donc est une molécule d'ADN circulaire indépendant du chromosome. Hant huwa kayn fi la bactérie. Ou la bactérie ghadi nchoufou andha un seul chromosome. Ou le plasmide kikoun indépendant de chromosome. Ou hébergé par un hôte qui est dans une bactérie. Hôte, ou la bactérie qui reçoit le plasmide, l'effet de plasmide. Et dans sa réplication est autonome. Donc, le plasmide a la capacité, il est autonome. C'est-à-dire la réplication toute seule pour nous. ماشي مع البلاسميد، يقدر هو بوحدو يتضاعف عدة مرات، دونك يعطينا إل سو ريبليك بليزيوغ فوا دون لا سيلول بكتيريان، دون لا بكتيريان. دونك البلاسميد كتكون عندو لوريجين دو ريبليكاسيون، ها هو علاش أوتونوم، باغسكو عندو سون بروبر أوريجين دو ريبليكاسيون. هنا ملي كتبدا لا ريبليكاسيون، وعندو أن سول أوريجين، واحد كتبدا فيه لا ريبليكاسيون. Il se réplique. Ou qu'il y a deux plasmides, quatre, etc. Ou qu'il y a des gènes de sélection. Les gènes de sélection sont très importants pour le gène génétique. Donc, il y a deux gènes, par exemple, il y a des gènes qui donnent la bactérie la résistance à certains antibiotiques, comme l'ampicilline ou la tétracycline. يعني هاد لي جين الا دخلوا للبكتيري، الا شدينا هاد البلاسميد ودخلناه للبكتيري، غتولي البكتيري ريزيستانت ا لامبيسيلين او ريزيستانت ا تيتراسيك، كيعطيها لا بروبريتي دو لا ريزيستانس او زانتيبيوتيك. او بيان كاين عندنا واحد الجين اخر سميتو لاك زد. هاد لاك زد غادي نتكلم عليه ملي غنتكلم على لي ديفيرون تيب ديال لي جين دو سيليكسيون.
دونك في ليطاب الاخيرة هي اللي مهمة عندي، راه ما كتبتش كاين ليزولمون من بعد هاد لي باكتيري اللي نحصل عليهم، راه كاينه واحد ليطاب اخرى هي ليزولمون بيا لا سيليكسيون دو باكتيري جينيتيكمون موديفي. فوالا هنا ان اكزامبل لي ديفيرونت ايتاب اللي شفنا، غادي نشرحهم لكم هنايا. دونك اش كنديروا بار اكزامبل، بغيت نعزل ان جين دون لا سيلول هيومن، بار اكزامبل لو جين كودون بور لانسولين. لانسولين سيت اون بروتيين اوسي، هو سيت اون هرمون بروتييك، يعني مصنوع من البروتين. دونك راه عنده ان جين لي كود بور سيت بروتين، داكوغ. دونك اش كندير هنا، عندي دو بروسيدير، هادي هي لا بروميير ايتاب، هي ليزولمون دي جين ديزيري او بيان لو جين روشيرشي. دونك كاين دو بروسيدير، هادو هما لي تكنيك لي غنستعمل. سوا اون اوتيليز ديريكتومون ليكستراكسيون دو جين ا بارتير دو لا دي ان بار دي زانزيم دو ريستريكسيون، فهمتو؟ غنستعمل لي زانزيم دو ريستريكسيون كي كوب la molécule d'ADN afin d'isoler le gène recherché. Ou qu'on a le gène isolé. Soit on utilise le deuxième procédé, qui consiste à extraire de l'ARN M. C'est un gène, il se transcrit, donc il y a l'ARN M. Au lieu d'isoler le gène direct à partir de l'ADN, on extrait seulement son ARNm ou qu'on utilise l'ARNm dialo. Mais cette fois, on va pas utiliser les enzymes de restriction, on va utiliser le transcriptase inverse. C'est le transcriptase inverse, qu'est-ce qu'il dit? Réatteni min l'ARNm qu'on dose l'ADN. Tu m'as fait savoir la transcription. Huwa qu'on dose min l'ADN l'ARN. ADN ARNm، ولكن ملي كندير العكس ملي كندوز من ARNm ADN كنحتاج لا ترانسكريبتاز انفيرس. هاد لا ترانسكريبتاز انفيرس هو كيخرجوه من واحد لي فيروس. دونك كاين في واحد لي فيروس اللي كيحول تاهو ARNm ديالو لADN، واستعملوه في كوم ان اوتي دون لو جيني جينيتيك. هنايا لي زانزيم دو ريستريكسيون سون دي زانزيم لي خرجناهم من لي باكتيري، كاينين في لي باكتيري غنعاود نتكلم عليه من بعد. اش غندير تاني؟ غنستعمل ان دي ان بوليميراز سبيسيفيك لي غيقدر يركب ليا ان دي ان دوبل برا، باش يعطيني، خصني نحصل انا على ان دي ان دوبل برا، حيت لا دي ان اي توجو دوبل برا. اذا عندي الاي ان ام اللي حصلت عليه غيكون سو فورم دان سامبل برا، ومن بعد كنركب عليه اون موليكيل دا دي ان اون يوتيليزون لا دي ان بوليميراز سبيسيفيك، وكنحصل على سكون نابيل ADN C. اشنو هو؟ ADN كومبليمونتير ولا ايرن ام، يتسمى ADN C ولكن سامبل برا. باش ندوز الADN كومبليمونتير دوبل برا، كنعاود نركب ان اوتر برا اون يوتيليزون des enzymes spécifiques à l'ADN polymérase, ou qu'on a une copie du gène, à le gène les isolito de manière directe par les enzymes de restriction. La troisième étape consiste à intégrer le gène isolé dans le plasmide. L'ouverture du plasmide par les enzymes de restriction, je dois utiliser, ça c'est très important, je dois utiliser même enzymes de restriction les hormones, ou même enzymes de restriction le plasmide. Après avoir intégré le gène désiré ou bien le gène recherché, on obtient un plasmide recombiné. Recombiné parce qu'il a intégré le gène désiré. D'accord? On va utiliser des enzymes, autres enzymes, qui nous permettent de lier le gène avec le plasmide. On met les enzymes qu'on appelait les ligases. Les ligases, ce sont d'autres outils. Donc, les outils qu'on utilise, on met les enzymes, on met les qu'on utilise, fait le gène génétique.
حل لي زانزيم دو ريستريكسيون لا ترانسكريبتاز انفيرس اي لي ليغاز. لي ليغاز هما دي زانزيم كي كول. طب بحال لك ملي كتقطع كتكوبي خاصك تكوليهم بحال شي كولا. دونك سي لي زانزيم اللي كنستعملو هما لي ليغاز. من بعد لا كاتريام ايتاب كونسيست ان انترودوير كندخلو لانترودكسيون de plasmide recombiné dans l'hôte ou la bactérie. La bactérie dans ce cas est l'hôte qui va recevoir le plasmide. Donc l'introduction de plasmide recombiné dans la bactérie. Mais dans la bactérie, il y a le plasmide. Donc dans la bactérie, on trouve plusieurs plasmides. Un seul chromosome, mais plusieurs plasmides. Il peut être un plasmide normal, mais c'est-à-dire non recombiné, ou on a un plasmide recombiné fait le gène désiré recherché. Mais la cinquième étape, il y a la mise en culture. Donc la mise en culture, ça nous permet de croître les bactéries. Les bactéries donc seront multipliées, 4, la multiplication des bactéries. On a les bactéries 4, les plasmides seront multipliés aussi, et même aussi le gène désiré, d'accord. Mais il y a une étape, l'étape 6, elle est très importante. Il y a l'isolement ou bien la sélection des bactéries transgenèses ou bien les bactéries génétiquement modifiées. Je connais la bactérie génétiquement modifiée. Il y a la bactérie qui a introduit le plasmide recombiné, d'accord. Donc, on va parler de ça. Pour que vous compreniez où on va. Donc, on va parler de les enzymes de restriction pour que vous compreniez. Donc, les enzymes de restriction, ce sont des enzymes qui ont isolé à partir des bactéries. Ils ont sorti les bactéries. Ils se trouvent naturellement dans les bactéries ou qui isolent pour qu'ils utilisent le gène génétique. Au moins, ce sont des ciseaux, si vous voulez, بحال شي مقص كيقطع على الدي ان. ولكن عندهم واحد الخاصيه, شنو هي هاد لا بروبريتي, il coupe à des sites bien précis. Par exemple, بحال ECOR1, هاد ECOR1 est une enzyme de restriction qui a été isolée من واحد البكتيري qu'on l'appelait Escherichia coli. هاد Escherichia هو لو جونغ. Il y a plusieurs espèces de bactéries, Escherichia coli, qui fait beaucoup. Le coli est l'espèce. La nomenclature des enzymes a un rapport avec la bactérie qui est dans le plasmide. Par exemple, ECO1A est une enzyme de restriction qui est isolée de Escherichia coli. Et donc, on a un E, qui est le genre, ou le harf de le genre, Escherichia, E. والحرفين جوج كو كتعني الحرفين جوج, هاد الحروف الجوج ديال لسبيس, اوكي. و ار هو لا فاريتي ديال Escherichia coli, والرقم واحد كيعني النيميرو دوغدر ديال لي زانزيم, حيت هاد ECOR1 هو لونزيم كي ايتي يزولي لا بروميير فوا من Escherichia coli. داكشي علاش ECOR1, كاين ECOR1, كاين ECOR5, etc. La propriété de cette enzyme qui maintenant voit il coupe à des sites bien précis. Donc ECOR1 qui fait la séquence GAATTC. Et dans le film qui est la séquence qui coupe de cette manière zigzag. Qui coupe de la manière zigzag. Est-ce qu'il y a une manière qui est des bouts ou bien des extrémités cohésives complémentaires. يعني الا جبت هذه مع هذه غيتلاقاو مع كاين ان كومبليمونتاريتي دو باز, وهذا هاد اللعبه هذه فاسيليت لانتيغراسيون دو جين. الا بغينا ندخلوا شي جين خاص تكون عندي واحد لي زيكستريميتي كويزيف غادي يتلاصقوا مع بعضياتهم مع كاين لي كومبليمونتاريتي دو باز. ولكن ملي غيلصقوا خاصنا لا ليغاز هو اللي غيلصق جي مع ا, وغيلصق جي مع ا من هاد الجهه, داكور. انزيم هو لا ليغاز, داكور. عطيتكم هنا
شي انواع اخرى ديال لي زونزيم دو ريستريكسيون. كاين عندنا ايكو ار 5 او باماش ا، وكاين هاد اش ا او 3، وريتكم لي سيت ديالهم كيفاش كيحسكو. اذا بحال هاد اش ا او 3 اش كيدير؟ كيحسك بحال هاد الشكل، اذا ما كيخليش ليا لي زيكستريميتي كويزي، هذا ما غنحتاجوش انا في لو جيني جينيتي، حيت كيحسك بحال هاد، بحال كيقطع ديريكت بحال هاد الشكل، هذا ما كيخليش ما كيعطيناش لي زيكستريميتي كويزي. الوغ هنا كنحصلوا على لي زيكستريميتي كويزي. باماش ا تا هو كيحسك ولكن في لا سيكونس ديالو خاصه، دابا هذا كيحسك في لا سيكونس جي جي سي سي، ولكن باماش ا كيحسك il coupe dans la séquence spécifique bien précis le site dialo le couper ou GGATTC ou كيحسك entre G et G، entre G et G بحال هاد زيكزاغ. دونك حتى هو كيعطينا لي زيكستريميتي كويسيف بحال هاد، هادو اللي غنحتاجوهم في باش منين نحسك منين ندير لا كوبير او بيان لوفيرتور دو بلاسميد او كندير لانتيغراسيون ديال ديال لو جين ديزيري. داكشي علاش كنت كنقول لكم قبيله خاصني نستعمل ميم اونزيم دو ريستريكسيون ملي كندير لو فيرتور دو بلاسمين، او ملي كنبغي ندير ليزولمون دو جين، باش غير يكون عندهم دي بوك ايزي، وهاد لي بوك ايزي سا نو بيرمي دو لي لو جين ديزيري بار لو بلاسميد، ولكن كنحتاجو لا لي غاز باش كنربطو دونك بور لي لي جين افيك لو بلاسميد. دونك غنشوفو سيغتان بلاسميد. اذا بلاسميد بار اكزومبل عندي دو بلاسميد هنايا، هاد بلاسميد عندو دو جين دو سيليكسيون، واحد لو جين يل دون لا باكتيري لا ريزيستانس ا لامبيسيلين، وواحد لو جين لاك زيد كيعطيها اون نوتر بروبريتي غادي نتكلم عليها. وكاين عندي بلاسميد اخر فيه دو جين دو سيليكسيون، حيت هاد لي زيتاب ديال سيليكسيون دو باكتيري جينيتيكمون موديفي غنشوف علاش خاصني نعزلها بعدا. دابور غنشوف علاش خاصني نعزلها وعلاش غنحتاج هاد لي جين دو سيليكسيون. سا مو بيرمي دو سيليكسيوني لا باكتيري جينيتيكمون موديفي. اذا هاد لي دو جين دون لا باكتيري لا ريزيستانس ا لامبيسيلين لي هما سوسون دي زانتيبيوتيك لامبيسيلين اي تيترا سيكلين. دونك غنشوفو هاد لي زيكزامبل.